زوراك حرامية، راي زوراك حرامية، زوراك سالم حرامي، وابانا على منا. زالمه زالم مردمه به ما ظلم کرد تو دریا الله تو مردمه چال لیا مردمه زالمه مردمه به ما او خدا مایدان لبودتگا تو کجا بودتگه خدا چالا ولی کجا اچالا پتا ہے اچالا نبی کتک پر بلی بے وسیع سرا کلتا بلی گلو کیا سرا کلتا بلی بے کسیع سرا کلتا اپتا سالما سالما ستار کجا شکا شب کجا گار بیت دوشی منی امر آئیتا روچ ترت کا پرائیں جاہا روشنائیں بلے انگت تہارے جیا جیا انگت تہارے جیا کندگا اتسال ظالمے حکمران زندہ آباد امریکہ زندہ آباد تنوک مرد آباد نزانت زندہ آباد ایتائی زندگی ہے اے ملی زندگی ہے اے میں درست آلی زندگی ہے حکمران زندہ آباد پارلیمنٹ زندہ آباد کشکول زندہ آباد ہمیشہ زندگی الگ بلا کچک کے ماں کچک تہنا کچک کائنات زائچا کشک لوٹا آو کشانی دنیا آتا 2009 دفتا امن بھی مکمل امن تو چون زانے من زانا جیا کہ من گنو کا زانا گنو کا نہیں مٹ دیئے ہر کزا اگنو کی Ha ha ha!
دریا طرف طرف کلگ لوٹی ترم بے دریا بے مانا انسان عظیم گناہِ کندگ تو چتو کندے سنگت منائے کندگ منائے کندگ منائے کندگ مدتی بیت من تو امرائی تی وفا چا مردمہ گیشتری مردم کے کا کچھ کا نہیں دے مایا واجہیں کچھک واجہیں نا جنگ مکنے مردم ہے پہ ماما بنے جنگ مکنے شمی دنیا برباد بھی جنگ مکنے بیا بیا عشق بیا بیا تو عشق ہے منی عشق ہے بیا بزوش رشین انقلاب 1917 سپرمن
انسان بلائیں جنگے وامتا رہے ہاو بلائیں جنگے ایش ایش انقلاب زندہ باد مکن دین سنگت تو نزانے تو کئے من ترا گشا تو کئے تو گنو کے تہنا گنو نا اجبر تو سارے گنو کے من گنو کے سارا منی گنو کی تی ساری ہیں جہان ذہنی مریض بلگیشی پتاری مکان اتی حالا بیچار بنج بلان جے بی وسے بی کسے جہانے دی ما گنوکے پدا گوشی منا گنوک بگو گنوک بگو گنوک بگو دست سجی روچ نشانی ٹوکائیں چوش چوارے بوٹ گرے چے گرے رابی کنسانے گنچے رنگے ظالم ظلم جبر تستک چکا سے تو کا دور دیکھ تستک لوگا ہی بک کے رگو پرمایا گا تستک لاب لاب پرنے جلے آدھوالی لاب کب کلگو اشکل تی چکا سوچ گا دستنگ بل چلے تر بازیا اخان دالا چی بھی ملی خان دال ملی خان دال کب کب گڑ گڑ کلگ بھی پدا سے تو کا دور دے اگ بھی گڑا تو گنوک بیتے ہیں بزدل گنوک بیتے ہیں منوا بھی دیست چار مردوں میں تھا چرو دراتی پہنا دا پیدا کتا نزدیک آت کا من پجا ہوتا سکرات و بودھا کارل مارک سکل اندر سکرات سبزیں گلاب دات گوشت علم کائنات ماتے دائم سچ پگوش زہر پیالہ آبتنگ ابتمان پبو بودہا سے آئیں گلاب دات گوشت جا
جہان سرا درد و رنج حکمرانی ہے ہر چیز دا چوتا غمے گوں چوشی و غما برز بو وڑا دائم پشکپ یار تو سرا درد مدینہ واب واب جلتی بگو نا پدا کارل مارکسا سوریں گلاب دات گوشت جہان وشالی زردار زندانہ بند چہ جہان گوشن حلاسی دنیا وشالی و برابری امن لوٹے پورا جنگ بیکا جنگ عشق آزادی معشوق کے آ کے جنگ کن جنونی عاشق امی رنگ زندگ وے کلندر اسپیتے گلاب دات گوشت جانے چھ گوشتی کائنات عشق طواف کن گئے عشق ہما چ مذہب برز بھی عشق ہما کی طرح انسان ہی جوڑ بے کنت انسان ہما کے انسانیت خاطرہ بھی میری گوڑا ہمیں انسان تا کے وط مانی تھی تو بزتے لے نامردے نیچے ترچ ہمیت نی حیثیت نی ارزش نی ادا نشتگ وطا گنو کے کتا دنیا پوک کتا ہاں Ha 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 ha